الله ڪريم جا لکين ڪروڙين احسان جنهن رب ڪريم اسان توهان کي اڄ مختلف جماعتون ۽ مختلف بزرگن جا مريد علماء ڪرام هڪ پليٽ فارم تي گڏ ٿيا آهيون. شڪر الحمدلله اها ڪاوش ۽ ڪوشش هر دل عزيز سائين پروفيسر عبدالله ابروهي صاحب جي آهي جيڪو الحمدلله ڏينهن رات عالمن جي در تي مدرسن مسجدن تي وڃي ڪري ۽ انهن جي ڪوشش سان الحمدلله اها ڪاوش ۽ ڪوشش رنگ لاتو آ جو الحمدلله اڄ اسان سني حنفي بريلوي گڏ آهيون. چئو سبحان الله. ۽ انشاء الله قيامت ۾ به مديني واري سائين جي جهنڊي جي هيٺان اسان گنهگار گڏ هونداسين ۽ سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي ميلاد جي هي اسان توهان جي ريلي آ. مديني واري سائين جي محبت واري ريلي ۾ مصطفيٰ جي محفل ۾ جيڪو ماڻهو شريڪ ٿيندو آ ان جي مٿان مديني واري سائين جي نگاهه ڪرم ٿيندا. چئو سبحان الله. ۽ الحمدلله اسان سني حنفي بريلوين جو عقيدو ايمان آ ته اسان جو نبي نور آهي. چئو سبحان الله. ابا ڇا آهي عقيدو ڳالهائيندا هلو. اسان جو نبي نور آهي. قرآن ڪريم ۾ الله فرمائي قد جاءڪم من الله نور و ڪتاب مبين. البت تحقيق الله جي طرفان توهان وٽ الله جي طرفان نور ۽ پڌرو چٽو ڪتاب آيو آهي. چئو سبحان الله. لمبي چوڙي اسان کي تقرير ڪانه ڪرڻي آهي، نالو ڳڻائڻو آهي. الحمدلله عالم سڳورا گهڻا آهن. امام رازي، امام فخرالدين رازي جيڪي اهل حديث چون ٿا ته قرآن کي سمجهڻ جي لاء رازي جو تفسير کڻو. امام رازي فرمائن ٿا وهو المراد بنبي محمد صلي الله عليه وسلم. ان قرآن جي آيت جيڪي آهي قد جاءڪم من الله نور مان مراد مديني واري سائين جي ذات مبارڪ آهي. چئو سبحان الله. غير مقلد اهي به الحمدلله مڃن ٿا، پر اڄ جا ماڻهو جيڪي الله جي نبي جي نور جا منڪر، نبي جي ميلاد جا منڪر، نبي جي حيات النبي جا منڪر آهن، اسان اڄ اعلان ٿا ڪيون، سڀ توهان هٿ مٿي اعلان ڪيو ته اڄ اسان توهان انهن کان بائيڪاٽ ڪنداسين انشاء الله. نه اسان جو کائڻ، نه ان جو ڳالهائڻ، نه اسان سان مٽي مائٽي برادري. ايمان جي غيرت آهي. نبي جو جيڪو ميلاد ڪندو آهي اهو هن دنيا ۾ ڪامياب ۽ ڪامران آهي. جيڪو نبي جو ميلاد نٿو ڪري ظالم آهي. جيڪو نبي جي ميلاد جو منڪر آهي، بدعت چئي ٿو، اهو ماڻهو دين جو باغي آهي. اسان انهن کان بائيڪاٽ ٿا ڪيون ۽ منهنجي گذارش آهي جڏهن به توهان کي عاشقن کي اها دعوت مصطفيٰ جي محبت ميلاد واري ملي ته توهان پاڻ به پنهنجي مٽ مائٽ دوستن کي گڏ ڪري هن ريلي ۾ شريڪ ٿيو. انشاء الله ٻنهي جهانن جي ڪاميابي ڪامراني ٿيندي. وما توفيق الا بالله.